ثانی دیوبند جامی حقانی نا قربان ثانی دیوبند جامی حقانی نا قربان شیخ الحدیث شیخ عبدالحق دا قافلی نا قربان ثانی دیوبند جامی حقانی نا قربان ثانی دیوبند جامی حقانين قربان شيخ الحديث شيخ عبدالحق دا قافلين قربان دلت دا شاهي اسماعيل سيد احمد من دام دلت دا دين دا مجاهدو دا عظمت بنا دام دلتا دا ذکر فکر دکا زادا هر چاسی ندا دلتا دا دن پا خاطر شوی شبگیرین قربان دلتا دا دن پا خاطر شوی شبگیرین قربان شیخ الحدیث شیخ عبدالحق دا قافلین قربان ثانی دیوبند جامی حقانین قربان ثانی دیوبند جامی حقانین قربان دلتا دستر شیخ الحدیث کرامتنا گورا دلتا د شیخ فضل الہی او عظمتنا گورا دلتا د شیخ محمد فریدا بابا درسنا گورا دلتا د صدر مدرس بابا جذبین قربان دلتا د صدر مدرس بابا جذبین قربان شیخ الحدیث شیخ عبدالحق دا قافلین قربان ثانی دیوبند جامی حقانین قربان ثانی دیوبند جامی حقانین قربان شیخ الحدیث شیخ عبدالحق بابا آغاز کرے وہ دلتا شیخ سبیع الحق دینی پرواز کرے وہ دوانو دا شیخ انوار الحق پا محنت ناس کرے وہ دوانو دا شیخ انوار الحق پا محنت ناس کرے وہ دلتا دا شیخ شیرالی شاد فلسفین قربان دلتا دا شیخ شیرالی شاد فلسفین قربان شیخ الحدیث شیخ عبدالحق دا قافلین قربان ثانی دیوبند جامی حقانین قربان ثانی دیوبند جامی حقانین قربان دلتا کی شیخ عبیر حمزہ شیخ مغفور اللہ بابا جی دلتا و شیخ مجاہد خان شیخ سیف اللہ بابا جی دلتا کی شیخ عبدالقیوم شیخ عبداللہ بابا جی دلتا دا شیخ عثمان سرادر بابا جی نا قربان دلتا کی شیخ عثمان سرادر بابا جی نا قربان شیخ الحدیث شیخ عبدالحق دا قافلین قربان ثانی دیوبند جامی حقانین قربان ثانی دیوبند جامی حقانین قربان دلتا کی شیخ فضل مولا شیخ نصیبان شہید و دلتا مفتی حاکم علی
شیخ حسن جان شهیدو پدی مرکز مین د ټول افغانستان شهیدو ساجد اکبر فضل محمد د ولولین قربان ساجد اکبر فضل محمد د ولولین قربان شیخ الحدیث شیخ عبدالحق د قافلین قربان ثانی دیوبند جامع حقانین قربان ثانی دیوبند جامع حقانین قربان اسلام آمد د قدم شان د زړه پلارو کې دا حامد الحق سلمان الحق دینی افکارو کې دا